نمشي بعيد في هذه المسابقات، وهنا أولا على الماتش. انا بطبيعة الحال الاوبجيكتيف نتاعنا هو ترشح لمعهد الربع النهائي، الحمد لله معناتها عملنا مقابلتين الاولانيين معناتها كانوا خارج ميداننا، بطبيعه الحال ما كانوش سهلين خاصه في افريقيا ومع السخانه معناتها تقريبا 38 ديجري و 39 ديجري سيتي معناتها براتيكمون دور افيك معناتها ديبلاسمون اكسترا نصدونتي اجوردي كيجورا ماتش تري دور. انا حضرت اللاعبين باش يكون ماتش صعيب ماهوش باش يكون سهل معناتها خاصه اللاعبين بعد دو فيكتوار ننتظر فما باش شويه درجيم اون لا سونتي دو لو ديبار دو ماتش بي معناتها اون في لي نيسيسير باش البلاد رجعوا اون في بطبيعه الحال سجلنا هدف بعدين حبوا هما يرجعوا في المقابله لكن الدفاع نتاعنا كان صلب معناتها تقريبا عندهم حتى ما نتذكرش فرصه وصلت معناتها التكناوتي الفرص كانت كاينه معناتها احنا بزاف بزاف معناتها المفروض كنا نسجلوا هدف ثاني حتى في الشوط الاول او في بدايه الشوط الثاني لكن ما سجلنا في الاخر مقابله سجلنا هدف وهذا دليل قاطع كون الوداد معناتها عنده قوه شخصيه كبيره فهمتني في عندما يكون لازم يدافع دفعنا كل جهودنا كما باش نهاجموا بجميع معناتها مقوماتنا فهمتي سايتي بيان جو فيليسيت طول مون جو فيليسيت مي جوار نشكرهم على المردود الطيب معناتها اللي كنا تحت الضغط في اسابيع قليله الوقت الحاضر حصلنا 9 نقاط 3 مقابلات 3 انتصارات باقي بعض النقطة أو 2 ممكن التأهل نهائيين هذا المطلوب منا الحمد لله معناتها جي ميرسي معناتها ليكيب ادفيرس معناتها كي ابريزونتي ان بون فوتبول ميرسي On a joué en dessous de ce qu'on doit montrer, enfin de ce qu'on a montré même depuis le début. Je pense aujourd'hui l'équipe était timorée, on a fait beaucoup de fautes techniques et on a aussi été naïf parce que on savait que vous savez l'arbitrage en Afrique, j'ai pas l'habitude d'en parler. Je ne sais pas, j'attends de voir les images parce qu'il faut pas aller trop vite en besogne. Je ne sais pas s'il y a hors-jeu ou pas sur le deuxième but, mais en tout cas, toutes les fautes étaient sifflées contre nous. Et il y a même des hors-jeux imaginaires qu'on sifflait contre nous. Ça, c'est clair, c'est devant mes yeux. Ça, c'est regrettable par contre. Moi, je veux bien perdre les matchs, mais pas quand on joue à 13 contre 11, quoi. Voilà. Et je pense que les garçons pouvaient faire beaucoup mieux. Parce que, et on attendait à ce qu'ils fassent beaucoup mieux parce qu'on était venus ici avec beaucoup d'ambition. Bon, malheureusement, le résultat reste ce qu'il est. Il y a un premier qui s'échappe. Et puis, voilà, peut-être il y aura une deuxième place qui va se jouer à 3. Donc, voilà, on va les recevoir. Et puis, on essaiera de faire mieux et de gagner aussi. Merci. De rien. Merci.